چونکہ بہت عرض کر یہ کہ عیز دہ یہ تقوا اور یہ سنت طریق کہ انسان لاگ نئی پلو اگر نئی آسن پرانی چھل اصل پہ پریس کر اور زیب و زینت اختیار کرت ام پہ نیری عیدگاہ بیاکھ اکھ نقطہ چھ سہ گو یہ کہ اوتامت بوزو تہ اکھ انسان آسہ یہ آسہ خود سخت زہد اختیار کران یہ کر نہ زیب و زینت یل زن کہ زیب و زینت کرن چھ کیا مسنون مگر بیاکھ آسہ سہ سہ کر حرام زیب و زینت سہ نیری زیب و زینتس من شرعی حدود و نیبر تم بوز یمس ہسا قربان آس سہ گھس نہ نام تلن نہ ماسک آس نہ کان چیز یتھے قربان چھ مکلان چھ گوڑ یون ریش چھن کسہ یمن دہن دہن اگر تھوڑا آس زیٹھ اومت یہ ات چھن یک دم کسہ کمہ موجوب عیز دہ خوش لگن موجود زیب و زینت خاطر یہ زیب و زینت چھن جائز کی یہ زیب و زینت چھ حرام اور اہل علمو چھ ات پٹھن سخت فتاوا بیان کر شیخ ابن باز رحمہ اللہ تمو فرمومت کہ اس دڑ آس ملک آسن سہ ہسا چھ واضح طور پر فاسق تم سن فاسق آسن چھن پوشید کی اڑ لک زیب و زینت اختیار کرنے کی صورتس اندر گوڑو بون یزار آسن لٹکا پلو چھ لگت یزار چھ لٹکا گوڑو بون اس زن تکبرس مز لہذا نبی کریم صلی اللہ علیہ وسلم اتن لکن متعلق سخت حدیث مبارک فرمود اور فرموخ کہ اس یہ حرکت کر اللہ تعالیٰ کر تس کلام کہیں نہ دی تس کو نظر رحمت نہ کر تمس پاک بلکہ تم سی خطر آس دردناک عذاب اور یہ آس کو شخص یہ شخص کیا آس کر گوڑ بون یزار آس لڑکا اتھے پاٹھ وچھو تہ تکبر ست اڑ لک ٹوب تھون حج بہ اخ گو یہ مائک پہ ام سکس کن سات ٹوب حج یہ عزر یہ انسانس پتہ تہ مگر بیاکھ گو تہ تھون کبر ست تکبر ست تھون کیا کرا کلی حج تکبر گھس نہ ہرگز تہ انسانس گھن تکبر اکس انسانس مٹاؤن خاطر کافی اور کن سات گھس انسانس تکبر اولادن ہن کن سات گھس انسانس تکبر مال کن سات گھس انسانس تکبر علم کن سات گھس تکبر انسانس برادری ہن قومی قبیل کے امہ طاقت مین پاور یمس تہ انسانس تکبر گو زینز سہ گو اللہ تعالیٰ سند دربار رسوا اور رب العالمین لگہ کان تر اگر نم توب کور اللہ تعالیٰ کر امس ات سرسی مٹائس یت پہ امس تکبر گو لا تفرح ان اللہ لا یحب الفریحین قارون سا ون تکبر مکر گمنڈ مکر بد مست مگس اللہ تعالیٰ چھ اتھے لکن پسند کران کہیں تمس کتہ خزان کتہ دولت اس تہ ہوں ونت البتہ یم تمن دولت کن خزان کلفی اوت تم کنز آس اونٹن دہن وہن پہ برن پہ سہ کنز قفل اس پکان سہ اس اخ بوڑ بار اونٹن ہند قفل بنان تم آس کنزے اوت تم اس خزانہ تم آس کنزے اوت یم اونٹن پہ آس پکن تو ون پان خزان کتہ آسان مگر یم ساتن اللہ تعالیٰ سند دربار تم تکبر کور متکبر مزاج پیش کورن پان اللہ تعالیٰ کور تم خزان وزان ہیت زمین بوس زمینس تال ترو رب العالمین دین تم نش نجات اتھے پٹھ اڑ لک کر ام دہ مشابہت مرد کر زن ہز مشابہت زن کر مرد سن مشابہت نہ حرام زینت نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو یس مرد زن ہز مشابہت کر تس لعنت اور اس زن مرد سن مشابہت کر تس لعنت اتھے پٹھ بعض اوقات دن وچن زن لاگن زر کے برق لباس اور ام پتہ میک اپ یا باقی چیز اتر یتھی چیز ام پتہ بازرو مز آسان گومن نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو یس زن اتر مت تم پہ مردو کنت نیر تاکہ یت تم تم سن مشک ہکن سونگت فرموک سو چھ یس سو چھ تس مراد اس سو چھ بدکار اللہ تعالیٰ دین ام نش نجات اس عیز دہ یہ کر یم حرکت کر یا اتھے پٹھ زیب و زینتس اندر یہ چیز تہ کہ مطلب اس زن یہ غیر محرم سیت مساف کر یا بعض اوقات سے وچن یتھی کی حرکت کر اس عیز دہ یہ کر ام سز تہ بی تم لکن ہن عید اس آسان یوم سباسب ات کیا فرق روز پہ یم عیز دہ اس بد زبانی کر بر کت ون اکس اکس یت سماجس مز اگر نی زی سی بر کت ون اچھو سی بر ون لہذا یمو چیزو نش گھس باز یون زیب و زینت پنن حدودن مز زیب و زینت چھن حدود نیبر کہیں